خذ خذ خذ، يلا يلا، السلام عليكم، سلام عليكم. السلام عليكم ورحمة الله وبركاته، بندر بندريتا رجعت لكم مقطع جديد. في هذا الفيديو راح نلعب لعبة اسمها ياكوزا Zero. هذه اللعبة يا شباب كان موجودة على البلاي ستيشن، ولكن الآن نزلت على ال PC، فقررت اني اجربها. ولكن قبل ما نلعب لازم اشرح لكم ايش يعني ياكوزا بالضبط. لو افترضنا عندنا ان انت كان ماشي في زقاق زي هذا اللي في المنيو، وبعدين جو مجموعة كذا من وراك وقال ايه اعطونا فلوسك، هذول اللي تسميهم عصابة. بس لو انت في امريكا وفي زقاق وجو ناس من ورا وقالوا اي give me your money، هذول تسميهم gang. بس لو انت في اليابان وفي زقاق وجو ناس من ورا وقالوا اي كورونوس بنساقيو دي فلوسه ديس، هذول يعني ياكوزا. okay معليش والله على السماجه وطولتها مره، ولا تنسوا شباب ال like، خلونا نبدا. يلا معليش، يلا بسم الله. حط hard، ايش اللي normal بدري؟ ايش ايه، واحد انجلد ولا ايه؟ اوه اوه ايش اللي صار؟ ايه والله في زقاق شكله. ايش فيه؟ قوم النساي، ها ما تمشي، قوم النساي. ايه اخذ فلوسه يا جماعة. والله هذا البطل مو بطل، شرير. نلعب بشرير احنا. يلا السلام عليكم. اوه يا جماعة هذا يعني سوى مهمة ولا ايش لواحد؟ اعطاه الفلوس اللي اخذها من ذاك. يقول هنا اتفقت مع ناشيكي اني اقابله، راح اجلده هنا. okay يلا بدينا شباب. find نيشيكا، نلقى واحد لازم. طيب ايوه ها؟ اوه يا جماعة زقاق زقاق. شوفوا في واحد يقولوا له اعطانا فلوسك، انا اوريهم، راح انقذه راح انقذه. لا المفروض انا خويهم لاني برضو في العصابه. يقول لك اجلد كذا، اجلد اجلد. ايه سوريا سوريا، ما عندي انا، ما عندي انا، ارفص وجهك. امسك واحد كذا واجلد اجلد اجلد وجهك. هوريا ها، هوريا هوريا هوريا. عندي خطة رهيبة، هذا اسميها ضربة الكلية. ها اللي يقول لي بدر ترى الكلية ورا غلطان، ها هنا جلد الكلية. okay جلدناهم شباب. اوه نيشكي هذا اللي حقابله اسمه اكيرا نيشيكاياما. يقول تأخرت لدرجة اني كان ابغى اقتل الوقت، جلد العيال. يلا شباب دحين لازم نتبع نيشيكاياما. طيب شو تسمعون؟ يوروشكي شيماس، يوروشكي شيماس. والله خلاص. ها يقول لك حرب، حرب في ايش؟ اوه ها حيتجالدون اثنين ذحين يعني ايش في؟ طيب شكلهم شربوا الكثير من العصيرات الطازجة. اوه اوه ساكت ساكت اجلد. جوهم بيض ذول. يقول لك حيضبط الوضع ذا. okay بسم الله بسم الله. يقول لك اضغط ذا واضغط Y. اقول لك ايه، اقول لك انت ابلع زي خويك ابلع. هذا اذا كان ما ضربته انا مره ثانيه نفسه. ابلع ابلع. تبغى انت زياده؟ okay خلاص يا جماعه. يقول ايه انا فين؟ صحي بعد الهده يا جماعه، صح صح. يلا سلام عليكم. العيال يشربون عصيرات طازجه. يقول له انا وانت كان ايتام، بعدين في واحد اسمه كازاما سان هو اللي رباهم وكذا. يقول راح اسوي عشانه اي حاجه. يقول له بس تذكر انت ما تعتبر يعني ابن كازاما سان، انت من عائلة دوجيما. يقول يلا نلعب الكاروكي مدري ايش ذاك الاغاني. الله اوه ديم يا الصوت ديم. ديم والله صوت حلو. كأنه أغنية انمي. ايه صعبة يا جماعة. تحول. لا جبت ام العيد. تاتشيني. الله. كم ال score؟ 81. wow كاروكي pro، يعني احتراف كاروكي، ها احتراف. يلا خلاص طلعنا، هنروح نتعشى ولا ايش؟ عندي لك مطعم هنا، تعال تعال بس. مطعم للتاريخ ترى، ما عليه. فين هذاك حق ناروتو؟ هنا الرامن. يقول لك الساعة 11 في الليل لقيوا جثة. اللي جلد واخذ فلوسه مات. اوه يعني ذحين راح يتورط مرة. هذا هو اللي انجلد. It's him. انه هو. ايوه okay. يقول لي find a payphone، اروح ادور لتلفون عشان اتصل على العائلة دوجيما مدري. شباب ال lieutenant كوز يبغاني، والثلاثة كلهم منتظرين يعني. lieutenant يعني ضابط ممكن. طيب حنروح دحين للعائلة. ها والله الاجواء يا جماعة رهيبة صح؟ okay. ايه ايش تبغى؟ ايه؟ ايه يا جماعة اقول لك ايه، اقول لك يلا يلا توكل هد اعطيه. ايه شوف واحدة تصفق. ايه تهايط علي، تهايط علي، ما ينفع هنا. سمي ما سينا اقول لك كلمة واحدة ثانية ادعسها كلب. يلا نروح للعائلة شباب. يلا تاكسي تاكسي. اي ايوه. يقول لي ب 470 غالي يا محمد. ايه نقص. ديم شوف الجلسة اللي في النص معطيها كذا. هذا اسمه this is كوزو. هذا كوزو اللي طلبني. okay كيجي شيبو سوا. هذا اسمه هيريكو اوانو. يقول له كلمناك عشان الضحية اللي حصلوها الشرطة. ديم يا الجلسة. ايوه هذا اللي انا دفعت له. هو دفع لي قصدي. يقولون دحين كيف راح تصحح غلطتك انك قتلت مواطن؟ مو انا اللي قتلته. اوح يقول جبت في امنا العيد يا ورع. يقول له فين المكان اللي رمت فيه جسم ذا الضحية؟ اي والله مو انا والله. يقول لقيناه مجلود بس انه في رصاصة في راسه، فين المسدس؟ والله مو انا. قال لهم انا ضربته بس ما طلقت عليه بالمسدس ولا حاجة. Damn بس كذا يحط الدخان وتجي الولاعه. كايرو ايه معلش حبي والله اسف والله مو انا. يقول يا شباب ان هذا يبغى مكان كذا مثلا المقعد حقه لانه شكله اكبر منه او حاجة. يقول له سلم نفسك اليوم للشرطة. والله مو انا. اللي اجرني للمهمه هذه هو السبب. هذا هو الحيوان. ايوه هذا المكتب حقه. ها يلا يلا. اوه ايه نبغى نسلم عليه بس ما نبغى اي مشاكل. يلا بسم الله شباب. خذ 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 اجل ال double، انا اجل ال double ما عندي كورونا. وامسك ذا وابلع. ها اوه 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 ايش ذا؟ ابلع. اقول لك ما تقوم اليوم ما تقوم. يلا يلا نروح المصعد شباب. منتظرين. اوه زبالة يا كلب. ايه دقيقة دقيقة. سدحوا سدحوا سدحوا. Okay حول الثانية، حول الثانية. وامسك هذا وقول له السلام عليكم. وهذا اكيد انه يبقى زي خويه اكيد صح؟ اقول له خذ بس زبالة خذ. خذ خذ يلا سلامة. لا ايه معي مسدس. لا لا ما معلش معلش. يقول له خلانا نتكلم بهدوء بدون يعني لا ما له داعي طلقه. يقول له ليش ورطتني؟ ما يقول له انا مو ورطتك ولا حاجة بس قالوا لي اني اخذ الفلوس من ذاك. Okay ومين قال لك بالضبط؟ مين؟ ها؟ كزنا هذا هو اللي ورطني. يقول له انا قلت لك تسلم نفسك ها وجالس تضيع وقتك هنا. اوه شباب اعطاني دخان. ايش في؟ جلدني وذحين يعطيني. اوه لا، يبغاني اتجسس على كازاما. لا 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 تقول لي بهذه الاشياء. يقول له تعطيني المعلومة اللي احتاجها من كازاما وانا راح اقول لك من اللي قتل الرجال ذاك. يقول له انت ما تعرف اي حاجة عني ولا تعرف اي شيء عن كازاما. يلا ايه لا تسب cocky little shit. سوى على امي كابتن. توكل بس. يلا انا ذحين شباب متوجه للتلفون عشان ادق على اخويا. ايوه. ايش ذا؟ Vending machine. اوه ب10,000. يلا نجربه. ايش؟ يلا يلا نلعب. اي ابغى العب. ايه فلوسي. يلا يلا خلاص ندق على اخويا. والله سرقوني والله، ما اقول الا حسبنا الله ونعم الوكيل. اي يقول ما في الا حل واحد اني انا ما اوجه هذه التهمة لكازاما، وهو اني راح استقيل من اني اصير ياكوزا، ولما اطلع راح اجلد كيوزو مدري ايش. يقولوا من جدك انت لو طلعت من الياكوزا راح يقتلوك اصلا. يقول انا ما راح اقول لكوزو، راح اتوجه للعائلة على طول. ايه حيتوجه لمكان العائلة. يقولوا من جدك شو امه. ايه shut up. الان يا شباب راح اتوجه لمكان العائلة. ها قول لهم ايه انا ما حد ابغى في العائلة، يلا السلام عليكم. رجعنا لبيت العائلة اللي اجتمعوا فيه الثلاثة. قال له ال boss موجود هنا؟ قال له ايوه موجود داخل. يلا يقول له قول لل boss كازوما خلاص هذا هو كازوما كيرو راح ينهي الوعد او حاجة ال oath ما ادري ايش، يعني انه خلاص ما في ياكوزا. يقول له ايه انت من جدك؟ Okay. اوه والله متجمعين كثير يا جماعة. ايوه ال boss منتظر. اوه okay يقول انا ابغى اكلم ال boss، يعني مو هذا ال boss، في boss ثاني اكبر. يقول له اذا كان عندك حاجة قول لي انا. يقول له انا ما ابغى اكلمك، ابغى اكلم ال boss. يقول له انا اللي ذحين ماسك الامور هنا. اي اي خلاص. يقول له الياكوزا مو كذا، لا طقت في راسك تبغى تطلع وتطلع، لا غلطان. اوه اي اي يا كلب. يقول له تخلص من هذا. يقول له تشوف يمدينا نجلده في الجبال او نذوبه في الكيمياء مدري احطه. اي يقول له بس كذا راح تقتل شخص من العائلة بدون حتى ال boss ما يقول لك. كلب. يقول اصلا انت طلعت من العائلة. يقول له هذا اقول لك انا ابغى اسمعه اصلا. يقول له انت اللي ميت هنا، لو طلعت حي تعال كلمني. Okay يعني 1 2 3. Man I'm dead man. Okay الله يستر بس، الله يستر. يلا بسم الله. وربي جماعة اتوقع health ي ناقص انا صح؟ يجي ناقص. الله يستر الله يستر. واو يا جماعة health ي health. Okay okay خذ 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 ابلع ابلع. اقول لك خذ. لا واعطاني واحد بالله، اعطاني واحد وجلده. ها يلا يلا اشوفك على خير. Okay والله health ي health ي يا جماعة health ي. خذ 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 يلا يلا السلام عليكم السلام عليكم. واعطيه واحدة ثانية. اوه اقدر استخدم هذه. تفضلوا شباب تفضل. امسك امسك هذا ابغاه انا في كلمة، ابغاه في كلمة، هذا ابغاه في كلمة. مات مات يا شباب. حركة خاصة، حركة خاصة هذه. لا لا يلا يلا نكمل. ها فين اللي قبل شوية يقول لن تخرج من هنا حي؟ ها اوه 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 راسي يا كلب، هذا لسه ما مات يا جماعة. لا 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 خذ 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 خذ. ايوه امسك امسك واجلد. يلا يلا سلام عليكم. Okay كفو يلا ها كمل طريقك. يلا ولا حي. واحد معاه كنبة يا جماعة. دقيقة دقيقة ابغى استخدم الضربة عليه، ابغى استخدم الضربة عليه. دقيقة. اوه اوه okay okay امسك امسك. اقدر امسك. اوه ما اقدر ما اقدر ما اقدر. لا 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 لا. Okay خذ خذ خذ، يلا خذ الكنبة معاك. سلام عليكم، خلوا واحد يقرب يلا. ها okay ايوه رجع. يا الله ضغطت غلط. الكلية الكلية يا كلب. Okay والله ال health يا شباب تفله بس موت على طول. ها الله سن. ها حيرجع لي ذحين مرة ثانية. ايوه ركز. Okay كفو ابلع. يلا يلا سلام عليكم. من هنا ما في ولا واحد. Okay ايوه يا الله يا الغثيث هذا. خلاص خلاص مرة ثانية. خذ خذ الطاولة يا رجال، خذ الطاولة وخلوه يسحب بس. خذ خذ يا كلب يا كلب. Okay ابلع. ايوه ايوه انتبه بالكرسي، انا ما اتفاهم ما اتفاهم انا. لا ايوه okay يلا ابلع ابلع. اوه والله هذه الحركة جلطة يا الله، والله مرة مخيفة هذه. ايوه يلا افتح الباب افتح يلا. ها فين العيال فين العيال؟ Okay لا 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 اوه سيا سيا، ها سيا سيا، اوريك انا اوريك. خذ يلا يلا السلام عليكم. هذا الاول هذا الثاني يلا. ايوه هنا الباب مقفل، افتح امه انت ترمي ناس حتى. اوه من النافذة؟ لا لا كانه too much يا اخوي. والله والله زحمة. ايوه يلا يلا okay ايوه يلا ادعس ادعسك ادعسك انا ادعسك. اوه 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 okay لا لا يا شباب شباب خلاص والله امزح والله امزح. يا اوه اوه يا الله يا النشبه. لا هذه المرة سكين. Okay okay ركز بندر ركز. اوه health ه health ه مرة عالي يا شباب، health ه health ه عالي. Okay امسك. ايوه ايوه اعطيه اعطيه اعطيه. ها اوه المعنى الحقيقي لا ادعس وجهك. امسك واجلده. ها يلا كمل. ها ها روح خذ. اوه يا كلب يا كلب يا جماعة، ضربه واحدة توقع يقتلني. ها لان السكين يدمج مرة. ارجع ارجع. ايه بلعوا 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 يلا يلا. ها ازعج امنا كرة بلع. اعطيه اعطيه يلا خلاص انهي، ارجوك ارجوك انهي خلاص. ازعج امنا ترون انتهى خلاص. ايوه احسن ارجوك خلاص. اوه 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 oh my God. ايوه خلاص ارمي ارمي. هذه المرة خلاص اكيد هذه المرة. ها ايوه اوه طيب ايوه. ها ايش جلدناه. اوه هذا 下にいた役立たずどものせいで勘違いさせちまったらしいが。 يقول اللي تحت اعطوك الفكرة الخطأ. Okay حيعطيني كذا. Okay يلا بسم الله حنتجالد انا وكل يا شباب. والله ظلمة ترونا ال health ناقص، لكن يلا بسم الله. Okay اوه الله يستر الله يستر بس دايما الموسيقى. تجر ايوه هور يا ها هور اقول لك ابلع Okay ايوه ايوه okay okay حلو حلو. لا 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 اعطيه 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 لكمات متواصلة كفو. ايوه ايوه دقيقة حول حول بسرعة بسرعة وامسك واجلده. امسك اعطيه اعطيه واحدة من ذيك اللي تجلد مرة مدري ايش. والله لعيب شباب لعيب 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 لعيب. اوه okay اوه okay يا الله جلدني. ما تمشي. ايوه والله تمشي معاه تمشي تمشي. اعطيه head اعطيه. Okay لا لا اوه اوه لا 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 لا. ايوه خذ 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 خذ. والله دعسني دعس يا شباب دعسني. ان شاء الله. ايوه ايوه. اوه okay، لا ضغطت غلط يا هو. اوه okay ايوه حلو حلو، في الكل يقطع. ايوه حلو ايوه. طيب يلا يلا يلا. اوه عصب، شكله عصب يا جماعة، يا شباب عصب، يا شباب عصب. okay ايوه امسك. تعصب على مين؟ تعصب تبلع hit، باقي له شوية يا جماعة. يا ارجوك ارجوك، والله ال health مرتين يا جماعة. كيف راح اجلده؟ لا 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 ارجوك يا اخي بالله فكه. okay شباب اضرب فيه ولا يصير له اي حاجة، ما كذا يرجع. خذ خذ خذ، يلا يلا يلا. no no حشرني حشرني يا شباب يا شباب. okay روح روح ارجوك نقص ال health كامل. okay يا جماعة والله لو اموت والله. لا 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 الله يقطع بالراس. okay لا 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 لا. ايوه حلو. هذه الحركة اول مرة اشوف. ايش؟ اول مرة اشوفها هذه. okay okay ابلع ابلع ابلع، باقي شوية باقي شوية. ما ها اوريك انا، اوريك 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 انا. okay اعطيه اعطيه اعطيه. He's dead man, he's dead. جلد. اجوا الاثنين ذولي. اوه هذا ال boss شكله، ال boss ذا. Damn damn man. ايوه هذا هو سيو دوجيما. قال له انا ما قتلت ذاك الرجال، يقول له بس اذا كان هذا الشيء يسبب مشاكل للعائلة انا يعني راح expel me، يعني اطردني من العائلة. يقول ما عليك انا راح اجلده. رجله فيها شد. اوه يقول له يعني راح تقتل مواطن وانت قررت من نفسك انك hero برا العائلة. ها؟ ايش؟ What؟ يقول له انت عارف ايش تسوي. ايش؟ اوه حيقطع اصبعه. هذا عندهم يعني حاجة ولا ايش؟ ايش؟ قص امه. اوف اوف قص امه اصبعه يا شباب. يعني عشانه شكله اتخذ قرار عن الرئيس فهو هذا السبب، يعني عقاب له. Okay بس شباب نوصل لنهاية الفيديو، اتمنى انكم استمتعتم. هذا كان اول chapter من ياكوزا زيرو، بصراحة ما توقعت انه ياخذ مني هذا الوقت كله. التسجيل حاليا وصل 2 ساعة و20 دقيقة، ما ادري كيف راح اقصقص بس راح احاول اخلي المقطع 20 دقيقة حاجة زي كذا يعني. اتمنى انكم استمتعتم، لا تنسون شباب تقيمون المقطع وتعطوني like، واشوفكم على خير في امان الله. さようなら. الياكوزا الحقيقي هو اللي يلعب باليد.